أبي أحمد أبزيا نهداسي قدب مزازم ممرقتا بزحت مرحتي عديو من يريز بهالزلو بزحت عبيت مرحتي هذا كابتوم كأن فاينانس قبرو لزلو نا إمارات مراحين تاقين دي مزي سي مزعون سلازي ناي IMF وورلد بانك حلفت تعدي مم نيرو ناي فرنسا تعدي من نيرو ناي UK ون تعدي مم كم زنبرو ينقر كاب أفريقيا دماك عندت ننويح كعدمو يلدس عرو لزنبرو بفلو يلوخ دماك يرز عدمو ناي أوغندا يوير مسافيني نيرو نسو ناي مثلا سلازي اتكالون جوار انتايلو صحيفني رابزي تحرينا we've been talking about a series of experiments that we will allow us to experiment بزعبات تعديمهم زموتو سبات زبلوهم بزحات سبات تعديمهم كموتو خي سب على بريزنتنا تشاينا كمون فلاديمير بوتين تعديمو خمس نبرن كامريكا عبيت مراحل تعديمهم كم زنبرو إذن الجرنيرو كلاتهم دما نخموتو دليت كم زي بلومن ويون دليت كم زي رايون دارجع موداتا تم تساتفوا بجكا ناي كينيا كالوت ناي سوماليا يقول ناي جبتي تلمينوميوم ابتوا على ناي UN مسمتو تلمينوميوم نابو خيدوم زبال زلو لذي for example تابلالو the embarrassment was so great that Abiy's team resorted to desperate measures with the UN climate change conference coinciding in Addis in his administration begged visiting delegations to make a token appearance after a consultation with Cairo. The leaders of Djibouti and Somalia attended, joined by a French South Sudanese president and the barely noticeable prime minister of Barbados. This was the best Abiy could salvage from his supposed global gala. ስለዚህ Abiy event حسيبو ብዙሓት መራሕቲ ክዕድም ዝዘሓቀኖ ከም ዘይሰለጦን ናይ UN ይኹኑ ናይ ብዙሓት ካልኦት ትካላት ተዓዲሞም ነይሮም ኣብቲ ዝገብሮ ዘሎ ኣካይዳ ስለ ዝርዩ ዘለው ኣብኡ ክሳተፉ ኣይመረፁን ስለዚ نبين حدا كابتوم قند زفتو ناي فرانس إيمانويل ماكرون ناي يويد بن زايدن زياتهم سلامتاي كمصو كاليل كون حتيكا كبيديو ناي إمارات مراحس كمصو يخل يرتب المستزلوهم زمدنا ويون قربت كترو يخلى غاقن اينو تي تكونتات كبيت سلازلو نأبي مسؤول رأي مالتا بزوان زي نتأبز قبرو زلو كونتات مدقاف سلازخوني فتنكا كبيد من رجعي كون زخل سلازي أبي أحمد ولو كانت زلا بمساج مقبارن بقالن حفكف النابلة كارين تفتني أبايتا جن بينو تريف خمزلون تنسيلو خمزلون زرق كونتات كابوك سجر كم زي كعليهم زناقر زلو جوارجن بزيات راي كون زهر مزلو سبات معدام أبي أمت راي كونن تي زلو كونتات ديلا غيرو استردو نجر انتلو أبزي حنت الفيديو لاتني سمعوان تتسقم أبوخ قبرت فتن زلون تكون نتنك جلس قالو بس مراجع أنت لجونه እናቴ ፊትን ቀብታ ወይ ደግሞ ቅባት ቀብታ አሰማምራ ምናምን ሁሌ ወደ ባዶ ነው። ትምህርት ይገባል። ሰው መጀመሪያ ቤዚክ የሆነው ከተሟላለ በኋላ ነው ስለ ቁንጅና ስለ ውበት እኮ ሰከንደሪ ኢሴንሻል አይደለም እና አሁንም ደግሞ ሊከራከሩ ይፈልጋሉ። እንደዛ ከሆነ ታዲያ ለምንድን ነው አሁን የማዳበሪያ ፋብሪካ ልንሰራ ነው በቃ የኢትዮጵያ ግብርና ችግር ሊፋጠሩ ብለው ከፍ አድርገው እኛም እኮ ያያልን የነበረው ምንድን ነው ከመብራት ብሪጅ መብራት ይልቅ ከሪዞርቶች ይልቅ ትውልድ የሚለውጠው ምንድን ነው እንታይ ዝብል ዘሎ ጀዋር ምናልባት ንኣብስ ስለ ዝፀሎ ከም ዝብል ዘሎ ዝብል ሰብ ኣሎ ግን ኣብ ኮንነት ኮይንካ ክትዛረብ ከለኻ እቲ ጀዋር ዝብሎ ዘሎ ነጥብታት ኣገዳሲ እዩ ኣቢ ናይ ኣቢ ስራሕ ከመይ ጌርካ ወሰዶ ኢሉ ኣደስተንሲ ኣነ ወዳ ኣክንዲ ተቁርሶን ገለ ትገብሮን ዘይቲ ቀባቢኣ ፀጉሩ መሻሽታ ኣብ ጥራይ ከብዱ ንቤት ትምህርቲ ክሰዶ ከላ እንታይ ክስምዖ እዩ ኩሉ እቲ ምፅብባቕ ከብድኻ ምስ መልአ ሕክምናኻ ምስ ተገበረ መሰረታውያን ነገራት ምስ ረኸብካዩ ገዛ ምስ ረኸብካ ዝብላዕን ዝስተን ምስ ረኸብካ ድሕሪ እቲ ፅባቐ ዝመፅእ ኣቢ ኣብዘን ዝሓለፋ ለሰይ ድሕሪ ኩናት ናይ ትግራይ ቀንዲ ኩሉ እቲ ዝገበሮ እንተሪና ኣብ ፅባቐ ጥራይ ኢንቨስት ዝገብር ዘሎ ሪዞርት ሰሪሕሎ ሙዚየማት ሰሪሕሎ ፅርግያታት ሰሪሕሎ ኮሪዶር ኢላ ኣብ ኣዲስ ኣበባ ሰሪሕሎ ኩሉ እዚ ትሪኦ ዘለኻ መናብሮ ናትካ ፅቡቕ ምስ ኮነ ኢኻ ኢንጆይ ትገብሮ ተዲኻኒ ምክንያቱ ኩሉ እቲ ዝግበር ዘሎ ዋጋ እውን ኣለዎ ንኣብነት ፅርግያታት ከተግፍዕ ተኮይንካ ብዙሓት ሰባት ድኻታት ዝነብሩሉ ዝነበሩ ቦታ ከተፍርስ ኢኻ መናብሮ ናይቲ ከተማ ድማ ኣውቶማቲካሊ ከተኽብሮ ኢኻ ስለዚ እቲ ድኻ እንታይ ክኸውን እዩ ካብቲ ዓዲ ክስጎግ እዩ ባይ ዘ ወይ እዚ ኮንፈረንስ ናይ UN ለንቀዳ ኣብ ዝካየደሉ ዝነበረ ኣዲስ ኣበባ ነቶም ድኻታት ሙሎም ኣኪቦም ወሲዶሞም ምክንያቱ ነቲ ጎደናታት ከየበላሹ ዝልምኑን ድኻታትን ብሙሎም ኣኪቦም
ኣብ ማዓስከራት ሒዞሞም ነይሮም ስለምንታይ ነቲ ከተማ ፅባቐናቱ ከየበላሽዎቶም ድኻታትን ለመንትን ማለት እዩ እዚ ድማ እንታይ እዩ እቲ ትገብሮ ዘለኻ ስራሕ ብመሰረቱ ንኣብነት ጀዋር ብዙሕ ግዜ ዝማጎተላ ኩሉ እቲ ሪዞርትታት ገይርዎ ዘሎ ዋላ እቲ ቤተ መንግስቲ ሰሪሕዎ ዘሎ መጀመርያ ንዑ ገዲፉ እንዳ ድኹዒ እንዳ ሽኮር እንዳገለ ነቲ ቁጠባ ናይቲ ሃገር ከረጋግኡ ዝኽእሉ እንተዝገብር ነይሩ መጀመርያ ሓረስቶት ናይ ኢትዮጵያ እቲ ሕጂ ንኣብነት ናይ ፈርቲላይዘር ወይ ከዓ ናይ ድኹዒ ካምፓኒ ከገብር ኢሉ መናውራ ዝገብሮ ዝነበረ ቅድሚ 6 ዓመት ቤተ መንግስቲ ናቱ ገዲፉ ንዑ ክገብር ይኽእል ነይሩ እናበለ ይዛረብ እሱ ንመብዛሕትኡ ሓረስታይ ናይቲ ዓዲ ክጠቅም ስለ ዝኽእል መነባብሮ ኣብ ምርጋዕ ዓብ ተራም ተፃወተ ነይሩ የግዳስ ኣብይ ፕራዮሪቲ ስለ ዘይርድኦ ቀዳምነታት ስለ ዘይርድኦ ናብቲ ዘብለጭልጭ ብምምኻድ እዩ ኸይዱ ሕጂ ብናይ ኣቢ ካልኩሌሽን ክትሪኦ ከለካ ኣቢ እንታይ ዝደሊ ገንዘብ ቤን ገይሩ ከምፅእ ይኽእል ገንዘብ ቤን ገይሩ የምፅእ ድማ ነቲ ናለመነ ደምፅኦ ዘሎ እቶም IMF ኩሉ ግዜ ዕዳኻ ብኸመይ ክትከፍል ትኽእል ኢንትረስት ሬት ናትካ ብኸመይ ትኸፍል ክብሎ ከለዉ ናይ ቱሪዝም ቦታታት ገይረ ንዓጥራይ ትርደሱ ቱሪዝም ድሕሪ ጌርካ ቱሪስትስ ክመፁኻዮም ገንዘብ ክቡኻዮም ሽዑ ካልእ ትገብር እቲ ሕቶ ግን እዚ ኩሉ ፕሮጀክት ትገብሮ ዘለኻ ን2% ናይቲ ሃገር ን1 ቢልዮን ህዝቢ ኸማን ሰርፊ ክገብር ኣይክእልን እዩ ን2 ሚልዮን 3 ሚልዮን ሰርፊ ክገብረልካ ኽእል 130 ሚልዮን ኣለኒ ትብል ከለኻ እቲ ካልእ ህዝቢ ብኸመይ ክነብር ካብኡ እንታይ ኣታዊ ይረክብ መነባብሩ ብኸመይ ይተዓራረ ስለዚ እቲ ዝገብሮ ዘሎ ኣካይዳ ኣነ ቅድሚ ሕጂ ተዛሪበ ሕጂ ኩሉ ግዜ ክደግመ እዚ እሱ ዝገብሮ ዘሎ ንኤርትራ ይትሰርሓላ ንኤርትራ ውሑድ ህዝቢ ስለ ዘለዋ ውሑድ ህዝቢ ስለ ዘለና ኣስመራ ሓደ ኣብ ሓንቲ ኣስመራ ጥራይ ፅቡቅ ጌርካ እንተሰሪሕካ ድሕሪያ ድማ ባፅዕ እንተሰሪሕካ ነዘን ክልተ ጥራይ ተሰሪሕካ ቱሪዝም ብብዝሒ ክመፀካ ከሎ እቲ ካልእ ህዝቢ ተኣታዊ ናትካ ካብቲ ቱሪዝም ትረኽቦ ነቲ ሃገር ንኽጥውር ይቐለልካ እዩ ምክንያቱ ኣስመራን ባፅዕን ፅቡቅ ጌርካ ተሰሪሕካ በታዊ ድመፀካ ነቲ ተሪፉ ዘሎ 3 ሚልዮን ህዝብኻ ንኽትኣልዮ ቀሊል እዩ ተርዲኹም ኣሎ ቱሪስት ዝተመፂና ብብዝሒ ቱሪስት ክመፀካ ስለ ዝኽእል እቲ ቱሪስት ዘምፃልካ ኣታዊታት ተጠቒሙ እቲ መንግስቲ ነቲ ካልእ ተሪፉ ዘሎ ንክገብሮ ዝበለፀ ዕድል ኣለዎ ኣከም በዓል ኢትዮጵያ እንድሕር ኮይኑ ግን ብቱሪዝም ዝመፅእ ገንዘብ ነዚ ሚልዮናት ህዝቢ ንኽጥውር ክኽእለካ ይክእልን እዩ ዳኻ ትገብር ዘለካ ማኒፋክቸሪንግ ዶ ካልኦት ኢንዱስትሪታት ከተማዕብል ክትክእል ኣለካ ብዙሕ ሰብ ስለ ዘለካ ብዙሕ ሰብ ስራሕ ክፈጥር ዝኽእል ኢንዱስትሪ ኢኻ ትመርፅ እዚኣ ፅቡቅ ገይረ ተደጋጋሚ ዝገልፃ ዘረባያ ነ በዓል ስዊዘርላንድ ኣብ ቱሪዝም ኣብ ሰርቪስ ኢንዱስትሪ ዝያደ ዘተክሩ ውሕዳት ህዝቢ ስለ ዘለዎም እዮም በቲ ኣታዊ ትረኽቦ ሃገርካ ክትጥውር ትኽእል ኢኻ ብዙሕ ህዝቢ እንተለካ ግን እቲ ሰርቪስ ኢንዱስትሪ ከም ተወሳኺ ኢኻ ክትጥቀመሉ ትኽእል እምበር መሰረት ናይ ቁጠባኻ ክትገብሮ ኣይትኽእልን ኢኻ ምክንያቱ ህዝብኻ ምንታይ ክሰርሕ ፋብሪካታት ክህልወካ ኣለዎ ኢንዱስትሪ ማኒፋክቸሪንግ ሕርሻ ምዕቡል ገለ ክትህልወካ ኣለዎ እሱ ኣብ ኤርትራ የድልን ንብል ኣለና ግን ኤርትራ ውሑድ ህዝቢ ስለ ዘለዋ ከምዚ በዓል ኢማራት ተገብሩ ኣለዉ ኣብ ኢንዱስትሪ ጥራይ በዚ ቱሪዝም ጥራይ ማዕታታዊ ገይሮም ነቲ ተሪፍዎም ዘሎ ድማ የማዕብሉ ኣለዉ ስለዚ እቲ ዝኽተሎ ዘሎ ፖሊሲ ዝያዳ ንበዓል ኤርትራ ከርብሕ ዝኽእልን ክዕውት ዝኽእልን እቲ ኤክስፐሪመንት ናቱ ግን ኣብ ሕማቕ ደረጃ ይወድቕ ከም ዘሎ እዮም ዝነግሩ ዘለዉ ኤኒዌይ their country their choice ከም ድሌቶም ክዛረቡ ክእሉ ትርኢቶናቶም ጥራይና ኮሜንት ንገብር ዘለና እነ ቡርቲ እየፎከሩ ያሉት ተጠንቶ ዓለም አቀፍ ህግ ታይቶ ዲፕሎማሲ መስመር እንዴት ይከናወናል እንደዚህ ስናረግ ምን ይመጣል የሚልም ጥናትም የለውም በመሰረቱ ምንም የለም ኤመሬት አዘዘች አብይ አህመድ ጀነራሎች የሚባሉትን ሰበሰባቸው እነ ቡልቲን እነ ገመቺስን ትእዛዝ ሰጣቸው እንሄዳለን እንዋጋለን አላቸው አብይ ስላዘዛቸው ለጊዜው ምንም አልታያቸው እኛ እየመከርናቸው ነው አሁንም ለነሱ ምን ነግራቸው ታው ተማርካችሁ ሶስተኛ ጊዜ ተማርካችሁ የሚያስለቅቃችሁም የለም አሁን ያኔ ቲፒኤልኤፍ ነበር ብዝኾነ እንታይ ዝብል ዘሎ እቲ ፕሮጀክት ናይ ባሕሪ ዝበሃል ዘሎ ናይ ኢማራት ፕሮጀክት እዩ ኢማራት ያና ብትደፋ ዘላ እቶም ጀነራላቱ ድማ በሉ ተባሂሎም ዝብሉ እምበር ሓሲቦም ገሚቶም ካልኩሌት ገይሮም ዝኸዱ ከም ዘይኮኑ ዝነግር ዘሎ ንሕና ድማ ነግረኩም ዘለና ውግእ ትብሉ ዘለኹም ሻዕብያ ክትማረኹ ኢኹም ከም ትማሊ ዘጥሕነኩም ድማ የለን ህወሓት ዝበሃል ገለ የለን ኣብዚ እዋን እዚ እንተተማሪኹም ዘጥሕነኩም ነገር የለን እናበለዩ ዝነግሮም ዘሎ ዌል ውብልቲ እንታይ ክማርኹ ድማ ይማርኹን እቲ ኩነታት ኣይሆብ ኣብታት ኣይብፅሖም ንኸውን ኣብዞም ሕማም ሻዕብያ ድማ ንስገር ኤርትራ እንድሕ ምሳሌ ለገበር ሀያ የትኛውም ዓለም ሀገር ምሳሌ ክትኾነካ ይትኽእል እቶም ኣብ ስልጣን ዘሎ ናይ ኤርትራ ገዛኢ ሓይሊ ትግርኛ ተናጋሪ እዩ ምሳና ክሻብ ሳሕሊ ክሻብ አዲስ አበባ በሓደ ልተጋደልና ኢና ሓደ ብሄርና ሓደ ቋንቋና ሓደ መንነትና ፖለቲካዊ ባህልና ተመሳሳሊ
وزي مثال اللي يخونوا المخنيات خليك هاي تمسك سلازي مثالي سي أي تمرصو تلقى ربنا كان هزبي إرترا القرب يبلناي هزبي إرترا فيه الجيرو بمراحي أوديو وبعل أوديو أو ريفرندم بتقبر تجاجيو من قسم مسرح تريو تجاجيو لم ترجعون سرت فسيمنا نيو تونينا تقرأي من قسم البعله واحد تايم وصهم لله سلا يفلتيو قصة اللي دحر 10 عامات تريد دحر 5 عامات على إرترا المسرات من قسم أو تقرأي المسرات من قسم تمسس عليه وبزح من قدي سلازي زيلو لو سلانو انت العيل نيرو قلت بهير يومني أوا سلازي بزي عليه تسمع معتنا أنا تقرأي سلسة بهير يومني أو هم تخوين ما أنا تقرأي كم ناس لو سلان البزحة سلسة بهير الله يروب الله كنا مالله أنا زجر مني زوم سبازياتهم إمبرد ترسهم تخكل يسرحيو أنا لا يسكت جبر تخل عند حرقين كا بفلا بقداينا يرترا أنت هاي تسأجم تعريل كا أنت عينة ترى إثيوبيا تسعوت نيرا بردت نفسهم نايم في التشكيلة تعلمي سلف أويرنس اللوم دو إرترا تزعبي يتسأجمناتا هاجر أب مخانا كم زي كونه كاب تسعان حدا كسب تسعان شو عتن زلبرة تاريخ كتر تغليقة دحر تسعان شو عتن أنت يسلا تغيريو بوليتيكا إرترا يتغير بمسرتك أن تسعان شو عتن بريزنتنا إرترا سينيرو بريزنت ساسينيرو دحريوم بريزنتنا إرترا يزلو what changed أنت يتغير دحريلكا نيتشر نايت غربة نايت تغيروا إثيوبيا زبالي تغيروا إثيوبيا زبال كاب حدا فريند الهجر ناب حدا تتصابع ترى كلش بمولو تزوبا أنصارنا موبيلايز كجبرو سلازخاله محبر سب عالم المابزوريو يحيزون عنا كتفع الناس لازم رجعوا الترسوم نزان يشتي نجار قلال من قدد يكحسب زي كل كوينو بحركاس نسخاتكم ناتكم عجا حدش نجار كتفطري تقولون ديكم كينكم إرترا ناتا من رجع وسيدا ناتا من قد خيدا بز مسلا ما تخيد الله مش كل الشجرات هذا ما تقاتلون يلا بس بإرترا تخبابيرو يزخيزلو حجراو سمعيد مالنا بس كل تساقماتنا خلنا ون حجرنا نفتينا نسخاتكم مستزل لنا عدلات تبلوه ناتكم نجر نيرترا وين خالق قريفكم كنت جبرا يدخلوا مالتي أبزياتهم زلوا هو تتا أنا مجلس يسأل له مغنياتو مجمريا انتاي زبلو سلالو مرعات كي حزا قال مرعاوك حزا مرعا قصرادي ولا كم قال له من هاجر كتكوني خمس بلك كاي كنز ديبيت كبر زلغا هاجر كتكوني كو بديبيت رايز قبر يكون كبيد واقع كفل كابلونات كل وكاك خلال قالوا كله تتبو زلغم مجمريا لو تاخذ قبر تدليهم اب نفسهم يخاف حسب زلكا انتاي كنقبر نخلن برنا يرفع 10 غزينا العلكا ملكتنا ديبيت ناتكا كونه يكلني إرترانا إرتراويان قداي إرتراويان بعلنا لنايو إرتراويان بعلو مستقول شجرون مستقول بدوتاتهم كن سجرينا كاوز خبد بدوتاتهم سجرنا الجوني سجرالو زوم سبازياتهم قد ناتهم قداي جيروم exactly انتاي تسقمنا يلوم أب قداي كاترا انت تزارب زبالة مفتح ما مسألهم نيرو زخونا قد اتدي بيت هذا نجر ناي نفسه قد يفنا بكالت راي تمركز كزارب كله نزينا نرزا لنا حقهم يا باب قال كل تي أمس أنا تجري سنة إرترا نقدر حكاز جبر زنا بري يكملو ولا ونت بانديرا ولا ونت كلها كايدا ولا ونتي هو حد بالشم كل تزمرت وزنا برو كبير إرترا نقدر حكاز جبر زنا بري سلازي نيرترا ترى إرترا تتعويتين هجر كن كون نخل ويون إرترا تخدو إرترا خد عوتن كي تعوتن تاي بدوها تجات مالو تجمت عليك and they know this تغير كالوت كوين نقرو مالو إرترا زجات ما زلا بدوه قليل بدوه يكون أمريكا يخون أوروبا بمولا هنس أرادو ويلو I think برهان الفعاتي أبدا لك جالس لهم نيرجن whatever بتي زلوا ديبيت عند خن سمع إلى تراي ما نبحكي أبي إرتراز تكوري زبهار دربا كتش زمت علينا هجي نابتي ناي أو دعمت كنسجر because this is too much a little bit too much ناي بزح أنت سمعنا هذا ما قوت عنا برتم سألنا نجري بلو